ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ٽنڊو غلام حيدر مان خبر ڏيندا هلون ته Tando Ghulam Haider ۾ Pakistan Peoples Party town Tando Ghulam Haider جو اهم اجلاس زير صدارت صدر Peoples Party Tando Ghulam Haider Sardar Amir Sultan Chandio Peoples Party town صدر محمد اسحاق اهم اجلاس ٿي گذريو. اجلاس جو مهمان خاص ايم پي اي صدر پيپلز پارٽي ضلعو ٽنڊو محمد خان سيد اعجاز شاهه بخاري اجلاس کي ايم پي اي صدر پاڪستان پيپلز پارٽي ٽنڊو محمد خان، سيد اعجاز شاهه بخاري، سردار امير سلطان چانڊيو، صدر پيپلز پارٽي تعلقو ٽنڊو غلام حيدر محمد اسحاق، صدر town Tando Ghulam Haider general secretary Peoples Party ۽ ٻين اجلاس کي خطاب ڪندي چيو ته شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي چوڏهين ورسي تي ٽنڊو غلام حيدر مان سوين گاڏين جو قافلو ڳڙهي خدا به پهچندو دنيا جي عظيم ليڊر شهيد راڻي محترمه بينظير ڀٽو صاحبه کي ڀرپور نموني سان ڀيٽا پيش ڪئي ويندي انهي موقعي تي Rais Mehboob Ali ۽ Peoples Party town committee Ghulam Haider جي عهديدارن، پيپلز پارٽي ٽنڊو غلام حيدر جي يونين ڪائونسل جي صدرن، ورڪرن وڏي انگ ۾ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.